سلام ہے۔ درود نال ثواب ملدے، سلام نال مدینے وچوں جواب۔ وسلموا تسلیما۔ میݙے رب آکھا، ایمان والے درود ہی پڑھائے، سلام ہی۔ کئی ہݨ درود پڑھدن، سلام نہیں پڑھدے، کئی سلام پڑھدن، درود نہیں پڑھدے۔ نا نا، سلام ہی ضروری ہے تے آکھو درود ہی۔ اذان دے ویلے جیڑھا درود نہ پڑھے، جیڑھا میݙے مٹھے نبی دا ناں آوے تے جیڑھا چم تے اکھیں تے چا لاوے، درود ہی نال چا الاوے، اللہ فرمیندے، میکوں تیݙی ݙاڈھی ادا پسند ہے۔ محرم دی 10 ہا، میݙا پاک بلال اذان ݙتی ہے، ابوبکر صدیق چم تے اکھیں تے لائے۔ لوگاں ونڄ کے میݙے مٹھے نبی کوں ݙسائے، اڄ ابوبکر نویں ڳالھ ٻیٹھا کریندا، چم تے اکھیں تے ٻیٹھا لیندا ہا۔ میݙے پاک محبوب ݙیکھ کے فرمائے نے، ابوبکر آ، اے کیوں ایں کیتے ای؟ اوں آکھیا، سوہݨا، میݙا دل ٹھرے، ہاں ٹھر پئے، میں تے تہاݙا ناں چم تے اکھیں تے لائے۔ حضور ای نہیں آکھیا نہ لاویں ہا۔ حضور فرمایا، من فعل، جیڑھا ایویں کریسی، مثل، جیڑھا ہیندی مثل کریسی، ما فعل، آکھو حبیبی، فقد حلت شفاعتی، میݙی شفاعت اوندے اتے حلال ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ مسلمانو، اڄ لوگ آہدن میاں نبی دا ناں چمو، ناں چمݨ آکھو فرض نہیں، سنت نہیں، آکھو واجب نہیں، صرف محبت دا ناں ہے۔ جیکوں پیار آوے او چمے، جیکوں نہ آوے نہ چمے۔ چمݨ تے لوگ اعتراض نہ کر، نیکاں چمے، پاکاں چمے، نبی دے ناں کوں تاں آکھو ہر کئی چمے۔ نہ چم توں، تیݙی اپݨی مرضی، تیݙی اپݨی مقدر۔ پر روک نہ، نماز نہ پڑھ پئے، آکھو نمازی کوں ای نہ آکھ جو توں بخشیج ڳیوں تاں میں ای بخشیج ویساں، اے غلط ڳالھ ہے۔ مسلمانو، اے ٹھیک ہے، گناہ کوں گناہ سمجھ، ول ای آکھو نیکی ہے، جیڑھا آکھے گناہ ای کائنی۔ جیڑھا آکھے سود کھاوݨ گناہ کائنی، شراب پیوݨ گناہ کائنی، چوری کرݨ گناہ کائنی۔ مسلمانو، اے تاں نہ آکھ، رب دے مذاق دا دین کوں نہ بݨا۔ اے ٹھیک ہے، گناہگار ہیں، آکھو جرماں وچ زیر بار ہیں، مولا کول شرمسار ہیں، پر ہک نبی دی رحمت دے امیدوار ہیں۔ ہک نبی دا آسرا۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، حضور دا غلام ہے ابوبکر صدیق، پہلا یار ہے۔ ہوں آکھے من انفق درہما علی قراءۃ مولد النبی صلی اللہ علیہ وسلم کان رفیقی فی الجنۃ، جیڑھا میݙے نبی دے میلاد دے اتے 1 درہم خرچ کریسی، کان رفیقی، میں کل کٹھے جنت اچ گھن ویساں۔ اے تاں ٻہوں وݙا جوان ہے، پر ایں کول ٻیا وݙا اڳوں کھڑے۔ پاک عمر آہدے، فقد عظم، جئیں عزت کیتی، جئیں تعظیم کیتی میلاد دی۔ مولد النبی صلی اللہ علیہ وسلم فقد احیا الاسلام، اوں اسلام کوں زندہ۔ آکھو میݙا پاک نبی دا تریجھا یار ذوالنورین سݙیندن۔ ہݨ تاں نبی کوں لوک نور نی سݙݨ ݙیندے، اوکوں ذوالنورین سݙیندن، جو نبی دیاں ݙو دھیاں اوندے گھر اچ آئن، تاہیں ذوالنورین آہدن۔ ݙو نوراں والا ہیں واسطے آہدن جو ݙو نور ہن اوندے گھر۔ آکھو نبی دیاں ݙو دھیاں جو ہن، اوں آکھیا ومن انفق درہما فکأنما شہد غزوہ بدر و حنین، جیڑھا آکھو میݙے نبی دے میلاد تے خرچ کرے، اللہ تعالیٰ اوکوں بدر تے حنین دے جتی ثواب عطا کریندے۔ تے ہݨ جیڑھا میݙا پاک علی ہے، جیکوں حضور فرماون، جیندا ݙیکھݨ عبادت ہے، جیندا آکھو ناں گھنݨ عبادت ہے، علی، علی ہے۔ او علی، مشکل کشا علی۔ لوک آہدن مشکل حل نہیں تھیندی، علی دا ناں گھنے حل کیوں نہیں تھیندی؟ اہل نظر کی آنکھ کا تارا علی علی، ٹوٹے دلوں کا سہارا علی۔ حضور فرماون، علی دا منہ ݙیکھݨ عبادت، چہرہ ݙیکھ، النظر الی وجہ علی عبادت، جیڑھا علی دا منہ ݙیکھے عبادت ہے، جیڑھا علی دا ناں گھنے عبادت ہے، جیڑھا علی دا ذکر کرے عبادت ہے۔ میݙا مٹھا نبی جݙݨ دھی فاطمۃ الزہرا دے گھر آوے نا، آکھو حضور اپݨی دھی دے سر تے ہتھ رکھ کے فرماوے نا، او میݙی دھی، تیݙا رب وݙا شان بݨائے، تیݙا شان رب ٻہوں ودھائے۔ ایں واسطے جو تیݙے جتھاں ذکر تھیسی، اللہ دے عذاب ہٹ ویسن، جتھاں تیݙے بابے دا ذکر تھیسی، عذاب ہٹ ویسن۔ آکھو جتھاں تیݙے گھر آلے دا ذکر تھیسی، عذاب ہٹ ویسن، جتھاں تیݙے حسن تے حسین دا۔ عاشق آہدے کونین تمامی ہک پاسے، پنجتن دا۔ تساں آکھو، کونین تمامی ہک پاسے، پنجتن دا۔ و تمامی مرسل ہک پاسے، پر حسنین دا نانا۔ 1,24,000 نبی دا شان ہک پاسے، ساݙے نبی دی زلف دا ہکو وال۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، سݨ اوئے نبی دے غلاماں، نبی دی شان کیا ݙساں۔ ایویں حضور علیہ الصلوٰۃ والسلام دی ولادت باسعادت تھئی ہے۔ ابی لہب دی ٻانھی ہے جیندے ناں ثوبیہ ہے۔ حضور دے نور دیاں لاٹاں اسمان نال کھڑیاں لڳدین، ایویں اٹھی جو ہے فجر دا ویلا، اذاناں دا ویلا۔ آکھو ݙٹھے آمنہ پاک دے گھر سوجھلا اے، آکھو بھڄدی ڳئی ہے۔ آکھے آمنہ کیا وجہ ہے، کیندا سوجھلا ہے؟ میں کیڑھی کملی، جیڑھا میݙا پتر ڄمے، سارا نور دا سوجھلا ہوندا ہے۔ مسلمانو، ایویں ولدی پچھاں ولی ہے۔ ابی لہب، آکھو حضور دا سکا چاچا ہے، کلمہ کائنس پڑھیا، کافر ریہے، ساری عمرہ نبی دی دشمنی کریندا ریہے۔ پر جݙݨ او ثوبیہ آئی ہے، اوں آکھیا ابی لہب مبارک ہووی، تیݙی آمنہ پاک، تیݙی نونہہ پاک دے گھر عبداللہ دا پتر ڄمے۔ ہݨ ٻیٹھا بسترے تے، اڄݨ اکھیں ملیندا ٻیٹھا، ایویں دل وچ آکھے جو میکوں جو مبارک ݙتی ہے، کش میں ایکوں ݙیواں، پر خیال جو آئے سی، اوں ایہو کجھ آکھے جو ونڄ میں تیکوں عذاب۔ میں میلاد دی ڳالھ ٻیٹھا سݨ۔ نبی دے کلمہ نسی پڑھیا، قبر اچ عذاب پیا تھیندے۔ حضرت عباس بھرا ہے اوندا سکا۔ او ملے خواب اچ۔ میں کہیا ابی لہبا، مر جو ڳئے، حال تاں سݨاویں ہا۔ میں کہیا اٹھ ݙیہاڑے عذاب تھیندے۔ نبی دا کلمہ نم پڑھیا، عذاب اچ پیاں۔ پر ہک ݙیہاڑے، جیڑھے ݙیہاڑے سوار آندے وݙے ویلے، جیڑھی مائی کوں آزاد کیتم نبی دی خوشی وچ، اتھاؤں میکوں کھیر ملے۔ ہک کافر کوں اللہ کرم کر سڳدے تے نبی دے غلام تے کرم نہیں تھیندا؟ اللہ دی قسم مسلمانو، اے محفل پاک میلاد دی ہے، جئیں جشن منائے اوندی خیر ہووے۔ میݙے محبوب دی شادی دا جئیں ہال سجائے اوندی، سوہݨے دے ذکر اذکار دی خاطر جیڑھا ٹر کے آئے اوندی خیر ہووے۔ خوشحال مبارک باد آہداں جئیں جو کجھ لائے اوندی۔ ہݨ میں نبی دا میلاد ٻیٹھا پڑھداں۔ میݙے پتر کوں اللہ تعالیٰ خوشی ݙتی، اوندی خوشی دے وچ میلاد منیا۔ اللہ کرے منت ہووے تے سوہݨی ہووے۔ میݙے نبی سئیں گھر آئے، بی بی فاطمۃ الزہرا دا۔ فرمائے نے، میݙے نواسے کݙے ڳئے؟ میں کہ انہاں کوں بخار ہے۔ حضور فرمایا، منت منو روزے۔ اتھوں منن تھیا، منت منݨا جائز ہے۔ نہ تاں نبی دعا چا منگیا تاں اکوں بخار ہٹ ونڄے ہا۔ انہاں روزے رکھن، منن، انہاں کوں آرام آ ڳئے۔ ٻئے جیڑھے روزے رکھݨے شروع کیتے نے، جیلے آرام آ ڳئے، ایویں روزے کھولݨ دا وقت ہے۔ بی بی فاطمۃ الزہرا فرمایا، علی کشا گھن آویں ہا۔ علی گھنݨ ڳئے۔ اڄݨ گھر ناہی اپڑیا، دروازے دے اتے اڄݨ ویندا پیا، روزے کھولݨ دا وقت آ ڳئے۔ ٻاہروں سوال ہی سوال چا کیتے۔ میں کہ سوہݨا، میں غریب ہاں، مسکین ہاں، کشا میکوں ݙیویں ہا، جیڑھی کشا کیتی ودیاں۔ فرمائے نے، ہو کجھ ݙتی نے۔ فرمائے نے، اڄل پاݨی دے نال تساں آکھو افطاری کرو، میں مسکین کوں ݙے ݙتے۔ ول ٻئے ݙیہاڑے ول اوہ روزہ، ترائے روزیاں دی منت آ، ٻئے ݙیہاڑے یتیم آ ڳئے۔ اونہی روزے دے وقت کوں سدا کیتی، آپ جیڑھا کجھ کیتی ودن ݙے چھوڑے نے، ول آکھو پاݨی نال افطار کیتے نے۔ ول تریجھے ݙیہاڑے آکھو قیدی آ ڳئے، اسیر آ ڳئے، انما نطعمکم لوجہ اللہ۔ مسلمانو، تریجھے ݙیہاڑے ٻیا آکھو کہ میں قیدی ہاں، میں بکھاں، میکوں روٹی ݙے۔ آپ نے ایویں ݙتن تے ترائے ݙیہاڑیاں دا فاقہ، انوں روزہ۔ میݙا پاک محبوب اپݨی دھی فاطمۃ الزہرا دے گھر آئن۔ آپ فرمائے نے تے ایویں کمزور نظر آئن۔ فرمائے، خیر ہے، کئی کمزوری؟ میں کہ ابا، تریجھی ݙیہاڑ ہے۔ اساں روزے افطاری دا وقت آندے، سوالی آ ویندے، اساں اوندا سوال خالی نہیں ولیندے۔ اونکوں چا ݙینے ہیں۔ آپ فرمائے نے، او میݙی دھی، تہاکوں رب ازما چھوڑے۔ اے جیڑھا آندا ہا، اے جبریل ہا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، جشن عید میلاد النبی۔ اتھوں معلوم ہویا اے او گھرانہ ہے۔ میلاد مناوݨ، منت منݨ ساݙے نبیاں دا۔ لوک آہدن منت بدعت ہے، آکھو میلاد مناوݨ بدعت ہے، آکھو فضول خرچی ہے۔ نعوذ باللہ، جنہاں کیتے خرچی ہے، ہے۔ میں تاں ابو بکر صدیق جو فرمائے، ہک درہم خرچ کرو، میں کٹھے جنت۔ وے خواجہ حسن بصری رحمت اللہ علیہ، آکھو جݙݨ آکھو مدینے ڳئے، مدینے دے نال احد پہاڑ ہے، اوندے اتے زیارت دی خاطر ونڄ چڑھے، ایویں پہاڑ کوں ݙیکھ کے آہدے، مالکا، ایہو پہاڑ سونے دا ہووے ہا، میں تیݙے محبوب دے میلاد تے سارا خرچ کر۔ سارا خرچ کر ݙیواں ہا۔ مسلمانوں، اتھوں معلوم ہویا محبوب دا میلاد کوئی اڄ کول ہی نہیں، پروں کول دے میݙے میم کریم محمد توں۔ تے رب سب کجھ گھول گھما چھوڑے۔ جیویں آپ اے وسدا ہر ہر جا، ایویں یار دا ناں چمکا۔ وے ڳل یاسین دا سہرا، طٰہٰ دا تاج پوا چھوڑے۔ پرفیض محمد وکھرا اے، جیندا رب آپ میلاد۔ رب آپ میلاد منا چھوڑے۔ اڄ لوگ آہدن مناوݨ ٹھیک نہیں۔ اللہ تعالیٰ محبوب دا ساکوں تیکوں محبت عطا فرماوے۔ لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ میݙے پاک محبوب فرمایا، او توڑی تساں ایمان نہیں کر سڳدے، او توڑ تہاݙا ایمان کامل نہیں تھیندا، جے توڑی میݙے نال محبت نہ کریسو۔ حالانکہ حضرت عمر کول ݙو، ہک فیصلہ ہے، ہک منافق ہا، ہک یہودی ہا، ݙوہیں ٹردے آئن، پاݨی دا جھڳڑا ہا۔ اوں آکھیا، سوہݨا، اے میں آہدا، اے میں سچا، اے آہدا میں سچا، ساݙا فیصلہ کر ݙیوو۔ آکھو میݙے پاک محبوب کول آئن۔ حضور وی ݙوہاں دی ڳالھ سݨ کے فرمائے نے، او یہودیا، توں سچا ہیں، منافق کوڑا ہے۔ جݙݨ حضور اے فیصلہ کر گھدے، اکو منافق پھر ڳئے۔ منافق آہدے ہی اوکوں ہن جیندی زبان دے اتے کلمہ ہووے، دل دے وچ کفر ہووے۔ اوکوں منافق آہدن۔ اکو جیڑھے اندر ٻیا ہووے، ٻاہر ٻیا ہووے، بھاویں جو ومن الناس من یقول آمنا باللہ وبالیوم الآخر۔ اللہ فرمایا، محبوبا، جیڑھے لوگ تیݙے کول آئے ٻیٹھن، اللہ کوں منیندن، آخرت کوں منیندن، وما ہم بمؤمنین، مومن کائنی، کائنی۔ اللہ ٻیٹھا، پہلا سپارہ، پہلا صفحہ، یخادعون اللہ والذین آمنوا، اکو ایمان والیاں کوں دھوکا ٻیٹھے ݙیندن، پر انہاں کوں پتہ نہیں لڳدا۔ وما یخدعون الا انفسہم وما یشعرون، اے آپ کوں آپ دھوکا ودے ݙیندن۔ اڳوں ہے فی قلوبہم مرض فزادہم اللہ مرضا۔ انہاں کوں بھاویں مسئلے ݙساوو، بھاویں قرآن ݙساوو، بھاویں حدیثاں ݙساوو، انہاں دا مرض ودھݨ پئے ویندے، گھٹدا نہیں۔ انہاں دا مرض جوں جوں ودھݨ پئے۔ اے ہݨ تے تساں جو آہدے نبی ڄاݨدا، یوسف کیوں روندا رہیا 40 سال؟ یوسف کیوں روندا رہیا پتر کوں، جنہاں کوں پتہ ہی ہا؟ اللہ دی قسم مسلمانو، ایں ڳلوں نہ رنا ہا، ایں ڳلوں نہ رنا ہا جو پتر آکھو، ایں ڳلوں رنا ہا، محبت وچ، وچھوڑے وچ رنا ہا۔ اے اوکوں علم ہا جو میݙا پتر زندہ ہے۔ قرآن دے، اذ قال یوسف لابیہ یا ابت انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتہم لی ساجدین۔ جݙݨ آکھو یوسف بابے کوں خواب سݨوایا، بابے دا نیر وہندا۔ ایندا معنی اے ہا، ایندا معنی اے تھیندے، اوں آکھیا، ابا، میں خواب ݙٹھے، میکوں سجھ سجدہ پیا کریندے، میکوں چندر سجدہ پیا کریندے، 10 تارے سجدہ۔ اے قرآن دے وچ۔ جݙݨ خواب ݙسایا نا، یعقوب نبی رو پیا۔ او آکھیا، ابا، میں خواب ݙسائے، تساں رو پئے وے۔ تہاکوں سمجھ آندی پئی ہے بات؟ رو پویندے۔ میݙے مٹھے نبی دھی فاطمہ الزہرا دے گھر آئن، فرمائے نے، فاطمہ، اڄ تاں مصلے تے ٻیٹھی ہیں، کہ تیݙے نواسے، ݙوہیں تیݙے نواسے جوڑے منگدن۔ میں وعدہ ہی کیتے تے ہݨ جوڑے کیویں ملن یا نہ ملن۔ آپ فرمائے نے، الحسن والحسین سیدا شباب اہل الجنہ، اے جنتی نوجواناں دے سردار ہن۔ توں مونجھی ٻیٹھی، کھڑ مونجھیج نہ، میں دعا منگداں ہݨے جوڑے آئے۔ مسلمانو، جݙݨ میݙے پاک نبی دے غلامو، نبی دعا منگݨ دا ارادہ کیتے، اللہ فرمائے، جبریل جݙے جی، جݙے ونڄ، میݙے نبی اڄ توڑی کجھ نہیں منگیا، اڄ پیا منگدے جوڑے، جلدی جوڑے جنت چوں چا آل بیت دے دروازے تے پچا۔ او کہ مولا، ہݨے چینا اوں جنت چوں جوڑے چائن۔ اللہ فرمائے، ذری کھڑ ونڄ۔ او کہ کیوں؟ جݨے میں کول کجھ سمجھ۔ او کہ کیوں؟ جݨے تیکوں ہر نبی کول بھیڄیندا ریہاں، ہر نبی دے دروازے تے ویندا ریہیں، توں الیندا ریہیں، میݙے سنیہے پچیندا ریہیں، پر او دروازے ٻئے ہن، اے دروازہ ٻیا ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ او دروازے ٻئے ہن، اے دروازہ ٻیا ہے۔ او کہ مولا، اتھاں کیویں ونڄݨے؟ آپ فرمائے نے، اتھاں جبریل نہیں سݙواوݨا، اتھاں سردار نہیں سݙواوݨا، اتھاں غلام سݙواوݨا۔ حیات الحسنین۔ او کہ کیویں پچھن، کوݨ آیا کھڑے؟ توں آکھیں آل بیت دا درزی آں، جوڑے ݙیوݨ آیاں۔ مسلمانو، جوڑے چویج آئے، جنت دے جوڑے آن۔ میݙے پاک جبریل نے دستک ݙتی ہے۔ حضور فرمائے، کوݨ ہے؟ او کہ سوہݨا، میں آکھو حیات الحسنین۔ جبریل نسی آکھیا، دے حسنین دا درزی آں، جوڑے ݙیوݨ۔ حضور اوندے کول جوڑے گھدن، گھن کے فرمائے نے، فاطمہ، ساݙے نواسیاں کوں جوڑے آ ڳن۔ آکھو، ہک جوڑے دا رنگ لال ہے، ہک جوڑے دا رنگ آکھو ساوا ہے۔ آکھو، ݙوہیں اوہی نوری ہن، جوڑے نوری ہن تے گھر ہی نوری آ۔ تیری نسل پاک میں ہے بچہ بچہ، تو بھی عین نور، سب سارا نور ہی نور۔ جݙݨ انہاں جوڑے پاتن، ول ویہڑے دے وچ ایویں ڈھلکن ٹرین، میݙے پاک محبوب دیاں اکھاں وچوں نیر آ ڳن۔ بی بی ݙٹھے بابا رو پئے۔ فرمائے نے، ابا پتر جوڑے پاون، پیو ماں خوش تھیندے، میݙے ٻالاں کپڑے پاتن، تساں رو پئے وے۔ فرمائے نے، او میݙی دھی، توں اروار ݙیہدی، میں پار ݙیہداں۔ تیکوں جوڑے پویندے پئے نظردن، میکوں کربل کوہیندے۔ حضور رنن۔ فرمائے نے، ابا مہربانی فرماوا، ایں کیوں ٻیٹھے آہدے وے؟ ایں نہ آکھو ہا۔ فرمائے نے، او میݙی دھی، میں نہیں آہدا، ازل کولوں فیصلہ تھیا ہوئے۔ فرمائے نے، ابا توں نبی ہیں، دعا چا منگیں ہا، اللہ میری تقدیر چوں مورکا کڈھ ݙیوے ہا، اے کربل دا میدان نہ ہووے ہا، میݙے پتر شہید نہ تھیون ہا۔ آکھو بی بی اتھائیں تھوڑا جیہا ارمان جو کیتے، میݙے رب محبوب فرمائے، او میݙی دھی، سودا تیݙے پتر آپ کیتے، آپ۔ سودا آپ کیتے۔ او کہ ابا، ول میݙا پتر جݙݨ آکھو کربلا ویسی، میں کائنا ہوساں، توں کائنا ہوسیں، علی کائنا ہوسی۔ آپ فرمائے نے، نہ توں ہوسیں، نہ میں ہوساں، تے نہ ہوسی شیر خدا دا، ہک زینب روندی ہوسی، جد تکسی حال بھرا۔ مسلمانو، حسین دا ذکر کرݨا بڑا سوکھا ہے، پر خدا دی قسم ہے، حسین دا بݨنا بڑا اوکھا ہے۔ ازل کولوں ابد تائیں تے خدا دے بندیاں دی لین ہک ہے، سکون ہک ہے، جنون ہک ہے، رنج و راحت تے چین ہک ہے۔ علی دے اسم گرامی دے اندر جے غور کرو تاں عین ہک ہے، پر ایں دنیا تے یزید تاں ڈھیر، پر حسین ہک۔ ایں دنیا تے یزید تاں ڈھیر، پر حسین۔ ایویں جیڑھے ویلے کربل دے میدان تے میݙا سخی حسین نماز دی نیت بݨائی ٻیٹھا، ایویں ݙینہہ آکھے، مولا حسین اڄ اپݨا امتحان ٻیٹھا ݙیندے، میں ازما گھناں۔ اللہ فرمایا، ارمانی نہ رہیں، علی دا پتر ہے، جیویں ازمینے ازما۔ آکھو ایویں چالی آکھے ݙینہہ وی اکھیاں کھولین، کربلا دے میدان تے بھا ٻل ڳئی ہے۔ مسلمانو، ہر شے تڑپݨ پئے ڳئی ہے۔ میݙے پاک حسین نماز دی حالت دے وچ اتاں ݙٹھے، فرمائے، شمس قمر، آکھو شمس فلک، تیݙی کل گرمی میݙے جسم تے آ نہیں سڳدی۔ میں او نوری پیکر ہاں، تیݙی گرمی میݙا تن گرما نہیں سڳدی۔ او تیݙی چالی اکھ لکھ وار کھلے، میݙے قدم ہٹا نہیں سڳدی۔ جیڑھا رنگ توحید دا میں لائی وینداں، کئی قوم مٹا۔ حسین نہ ہوندا، اڄ قرآن نہ ہوندا، اڄ منبر نہ ہوندے، اڄ مسیتاں نہ ہوندیاں۔ اللہ دی قسم، حسین احسان لائی ڳئے، نانے دی امت دا دین بچائی ڳئے۔ بھاویں ہݨ کوئی چھوڑ ݙیوے، نماز نہ پڑھے، اوندی مرضی ہے، آکھو قرآن نہ پڑھے، اوندی مرضی ہے، پر حسین قرآن ہی سݨائے تے نماز ہی پڑھ کے ݙکھائے۔ درود شریف پڑھ، حضور دی ذات تے درود پڑھ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، نعرہ رسالت۔ اللہ تہاکوں نمازی بݨاوے، حسین دا صدقہ۔ نماز حسین شمر نہیں پڑھی، حسین پڑھی ہے، زخماں نال پڑھی ہے۔ ایویں جیڑھا شمر سامݨے کھڑا نا، خنجر چا کے، میں کیہا کیݙے آیا کھڑے؟ میں کیہا تہاݙا سر جدا کرݨے، میں انعام گھنݨے۔ فرمائے نے، تئیں وی انعام گھنݨے، میں وی انعام گھنݨے۔ پر تئیں سر کٹ کے گھنݨے، میں سر ݙے کے گھنݨے۔ پر توں شیطان کول گھنسیں، میں رب رحمان کول گھنساں۔ میں کدی ول میکوں لہاوݨ ݙیو سر۔ فرمائے نے، کھڑ ونڄ، میکوں نماز پڑھݨ ݙے۔ میکوں نماز پڑھݨ ݙے۔ میں کیہا سوہݨا، ہݨ وقت قریب ہے، موت دے نیڑے آ ڳئے وے، نماز تہاݙے تے کائنی ہݨ۔ بالکل قریب وے، زخم ہن تہاݙے تے تلواراں دے، زخم ہن تیراں دے، کیویں نماز پڑھسو؟ آپ ݙیکھ کے فرمائے نے، شمرا، جے نماز نہ ہوندی، میں ضروری مدینہ چھوڑ کے کربل آوݨا ہا۔ نماز نہ ہوندی تے میں آکھو علی اکبر دے پتر نوجوان کہاوݨے ہن۔ اڄ نانے دی امت کوں نماز ہی ݙکھائی ویساں، سانگ تے قرآن ہی سݨ۔ مسلمانو، حسین قرآن ہی پڑھ۔ ہݨ لوگ آہدن میاں پردے لائے ڳئے۔ نہ، نہ، جنہاں دے پردے رب کڄواوے، کیندی طاقت جو لہاوے؟ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ پر خدا دی قسم ہے مسلمانو، اے او جوان ہن جنہاں کوں نماز زخماں نال پڑھ چھوڑیے، قرآنیاں کوں دھڑ انج سر انج قرآن سݨا۔ پر حسین دا ذکر ہے، اللہ تعالیٰ تہاکوں نمازی بݨاوے۔ میں نماز دے واسطے منگیم رب کولوں۔ ہݨ سݨ یوسف دی ڳالھ۔ یوسف علیہ الصلوٰۃ والسلام جیلے خواب سݨوایا، آکھو میݙے یعقوب نا نیر وہندا آیا، تے یوسف آکھیا، بابا، میں تہاکوں خواب سݨوائے، تساں رو پئے وے، وجہ کیا؟ میں کیہا پتر، میکوں رب روکے، میں تیکوں تعبیر نہیں ݙے سڳدا۔ اللہ فرمائے نہ ݙساویں۔ آکھو پتر جو ہا لاݙ کیتے تے ابے دی جھولی وچ وڑ کے آہدے، ابا، میں تیݙا پتر ہاں، میکوں کیوں نہیں ݙسیندا؟ آکھو اوں ویلے یعقوب نبی ایہو کجھ آکھے۔ یوسف آ، تنگ نہ کر، پر تیکوں ایہو کوئی تعبیر ݙیناں جو مصر دا تخت ہی مڑیسیں، نبوت دا تاج ہی پیسیں۔ میں کہ ولے تاں چنڳا خواب ہے، ابا تساں روندے کیوں ہیوے؟ فرمائے نے، جیڑھی وچ ڳالھ کھڑی ہے، میکوں رب روک ݙتے۔ پر میں تیکوں ایہو کجھ آہداں، خواب نہ ݙساویں۔ اے ساری سورت یوسف دی قرآن دے وچ ایہو قصہ۔ پر مسلمانو، جݙݨ میݙا پاک یوسف کوں بابے روکیا، خواب نہ ݙساویں، مترئی ماء سݨدی کھڑی ہئی۔ اوں بھراواں کوں ݙسایا، بابے دے مال تساں چراوو، ݙنگر تساں چراوو، خدمت تساں کرو، نبوت یوسف کوں ݙتی ٻیٹھے تے تخت وی۔ انہاں کوں حسد پیدا تھئے۔ انہاں آکھیا، کہیں طرح ایویں کروں، بابے کول نکھیڑوں، یوسف کوں مار چھڑیسوں، نہ ہوسی تے نہ ول اے نبوت گھنسی۔ اڳوں بابے کول آئن، انہاں آکھیا، ابا، ساکوں بھرا ساݙے نال لاویں ہا، ساݙے نال لاویں ہا، ہݨ تاں وݙا سارا تھی ڳئے، ایکوں جنگل دی سیر کراؤں ہا، آکھو ایکوں سوہݨے سوہݨے جانور ہوندے ݙکھاؤں ہا۔ آکھو جݙݨ انہاں اے ڳالھ کیتی، اوں ویلے میݙا پاک ول یعقوب نبی رو پیا۔ آکھو جݙݨ انہاں اے ڳالھ کیتی، درود شریف پڑھو حضور دی ذات۔ جلے انہاں اے ڳالھ کیتی نا، ول رنا۔ اوں آکھیا، بابا، میݙا دل ہے ونڄݨ تے سیر۔ ول ایویں پتر دو ݙیکھ کے آہدے، پتر، نصیب تیݙا اپݨا۔ وت ہݨ توں ہی آہدیں تاں وت ونڄ۔ لمبا واقعہ ہے، قرآن دا، تیاری تھیوݨ پئے ڳئی۔ فجر کوں مال جو چھڑیا، انہاں آکھو یوسف کوں بھراواں مونڈھے تے چایا، بابے آکھو نال ٹریا۔ انہاں جݙݨ ٹریا ویندا ہا، یوسف آکھے، ابا، تساں نال نہ ڄلو، ٻڈھڑے وے، اتھائیں کھڑ ونڄو، میں دیگر کوں ول آساں۔ تے پتر، کوئی نہ، میں کجھ اڳاں ڄلساں۔ اڳاں پڄیندا رہیا۔ آخر کار یوسف آکھیا، ابا، ہݨ تھک پوسو، ول ونڄو۔ ایویں چھیکڑ دی باقیاں کوں یوسف کوں یعقوب نبی بھاکل جو پایا تے ول آکھیا، لے او یارا، حوالے رب دے، تے ہم لمی پئی جدائی، رب ملایا پھر ملاں گے، نہ تاں ہور امید نہ۔ مسلمانو، جݙݨ اے انہاں چایا، بابا روندا ہویا پچھاں ول آیا۔ انہاں بھراواں جݙݨ جنگل آیا، بابا اوڈھر تھی ڳیا۔ جݙݨ جنگل آیا، انہاں لہایا تے انہاں مارݨا شروع کیتا۔ انہاں آکھیا، مریندے کیوں ہیوے؟ انہاں آکھیا، جیڑھے بابے کوں خواب ݙسائے نی، اساں اڄ تیکوں مار چھڑیسوں، اساں تیکوں اونجوں مکا چھڑیسوں۔ آکھو اوندی کھل نکل ڳئی۔ انہاں آکھیا، اساں مریندے ہیں، توں کھلدا کیوں ہیں؟ اوں آکھیا، یار، میکوں رب دی بے نیازی تے کھل آ ڳئی ہے۔ انہاں آکھیا، او کیویں؟ جیڑھے تساں کل میݙے بھرا یکے اندر آئے وے، میں آکھیا، جیندے 11 بھرا کڑیل جوان ہوون، اوکوں ہتھ کوئی نہیں لا سڳدا، تے اڄ میکوں اے بھرا کھڑے۔ اڄ میکوں بھرا کھڑے مریندے۔ وݙے دے ناں یہودا۔ اوں آکھیا، یار نہ مارو، ہک اکا نہ مارو۔ انہاں آکھیا، چلو مارݨ نہ ݙیندے تاں ول کھوہ وچ سٹیندے۔ اوں آکھیا، یار سزا اوہی وݙی ہے۔ انہاں آکھیا، نہ، ہݨ توں آہدیں تاں تیکوں پکڑ کے سٹ ݙیسوں۔ او شودے چپ کر ڳیا۔ انہاں یوسف کوں کھوہ وچ سٹیا، کپڑے لہا گھدے۔ میݙے پاک رب العالمین جݙݨ انہاں چھوڑیا، اللہ فرمایا، جبریل ڄݨے جی، ڄݨے نبی جتھاں ہووے نبی ہوندے۔ بھاویں اماں دے پیٹ وچ ہووے، بھاویں کھوہ وچ ہووے، بھاویں چخے وچ ہووے، نبی نبی ہوندے۔ جلدی کر، جنت چوں تخت چا، کھوہ وچ وچھا، میݙے یوسف کوں تے ٻلھا۔ تخت آ ڳیا، میݙا یوسف ٻہہ ڳیا۔ جبریل ایہو کجھ آکھیا، کن دے وے یوسف، اوکھا نہ تھیویں۔ اڳوں صبر کر ونڄیں، تیکوں رب مقام ݙیسی، تیکوں شان ݙیسی۔ معلوم ہویا صبر جنہاں دے پلے ہوندے، رب انہاں دے، جڳ سارا ول جتی دے۔ اللہ صبر دی دولت عطا فرماوے۔ اڄ تاں ساݙے داݨے مکے، دھاڑ نکل ڳئی۔ حضور دا غلام ہے، دعا نہیں منگدا۔ انہیں کہ سوہݨا دعا نہیں منگدا، دعا منگݨ۔ ہݨ تاں لوک دعا کوں رکے ݙن، اللہ رحمت کرے۔ الدعاء مخ العبادت۔ حضور فرمایا، قرآن پڑھو، دعا منگو، نیکی کرو، دعا منگو، کوئی چنڳا کم کرو، دعا منگو، نماز پڑھو، دعا منگو۔ جنازے دے بعد پڑھو ہی نہ، دعا تھی ڳئی ہے۔ او کملا، ہے تاں ہر ویلے دعا، پر رب اے تاں نہیں آکھیا جو ایں ویلے منگائے تے ایں ویلے نہ منگائے، میݙا دروازہ اوں ویلے بند ہوندے۔ جنازے دے بعد دروازہ رب دا بند کائے نہیں۔ اوں ویلے کھلا کھڑے دروازہ۔ اور میݙے مٹھے نبی فرمایا، او 40 بندہ وچ دعا منگݨ والا ہک کوئی ایہو جیہا کھڑا ہوندے جیندی اوندی بخشش دا وسیلہ بݨ۔ اوندے نہ منگو، پر نہ منگو ہݨ ٻئی ڳالھ۔ کجھ دا کجھ آکھن، پر خدا دی قسم مسلمانو، جیڑھا دعا منگدے۔ رابعہ بصری رحمت اللہ علیہ ہک فقیر کول ڳئی۔ میں کہیا، تیݙا شان ڈھیر ہے یا میݙا ڈھیر ہے؟ اے قلندر ہے، رابعہ بصری قلندر ہے۔ میں کہیا، تیݙا شان ڈھیر ہے یا میݙا ڈھیر ہے؟ میں کہیا، بی بی، میں ہݨ تاں نہیں ݙس سڳدا، جلے مر پواں ہوں ویلے پچھ۔ تو سمجھ آ رہی بی بھائی؟ میں کہیا، ہݨ کیوں نہیں ݙسیندا؟ میں کہیا، خبر ہے میں کیویں مرساں۔ شیخ فرید الدین عطار رحمت اللہ علیہ ٻہوں وݙا بزرگ تھی گزرے، عالم ہا۔ عطر دی دکان ہئی، ایویں فقیر جو آئے، او آکھے، کجھ میکوں فریدا ݙے۔ میں کہیا، یار ٹائم کائنی، گاہک لڳے کھڑن، ہٹ ونڄ، ول آویں، تیکوں ݙیساں۔ میں کہیا، ہݨ تیݙے کول ٹائم کائنی تے ول تیݙے کول ٹائم کݙوں آسی، مرسیں کیویں؟ اوندے منہ نکلی فقیر دے۔ میں کہیا، ول مرسیں کیویں؟ میں کہیا، جیویں توں مرسیں۔ میں کوئی ٹکیج کے مرساں؟ جیویں توں مرسیں، میں ایویں مر ویساں۔ میں کہیا، ڳالھ کیندے نال کھڑا کرے نے؟ میں کہیا، ہا ہا، جیویں توں مرسیں، میں ایویں مر ویساں۔ میں کہیا، ول میں مردا۔ اوں تھائیں تے گودڑی رکھی، سر سراندی رکھ کے پڑھیا، لا الہ الا اللہ، انا للہ و انا الیہ راجعون۔ تے فرید دا اوں ویلے اکھیں اگھڑیاں، یارو میں تاں آکھے تیݙی کر، اے تاں مر ڳئے۔ ہݨ پتہ میں کیویں مردا؟ ول اوں دکان ہی چھوڑ ݙتی، ول بݨیا بزرگ، مویا اوویں جیویں آکھا۔ ول اوں ساری عمر اللہ اللہ کیتی، ول ہر شے ویندی رہی۔ اوں فقیر نال وعدہ کیتی کھڑا۔ درود شریف پڑھو، حضور دی ذات تے درود پڑھو۔ ابا تیرے ٹائم تھی ڳئے۔ نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ سمجھ آندی پئی ہے نا؟ درود شریف پڑھو، حضور دی ذات تے درود پڑھو۔ اے محفل میلاد دی ہے۔ میں تہاکوں رنگ دے کئی قصے ٻیٹھا سݨوینا جو اللہ تعالیٰ ساݙا ایمان سلامت رکھے۔ حضور دے میلاد دا صدقہ تہاݙی میݙی حاضری اللہ قبول فرماوے۔ اللہ ساݙے گناہ معاف فرماوے۔ مسلمانو، اوکھا ویلا ہے، ہݨ تاں لوگ گناہ کوں گناہ ہی نہیں سمجھدے۔ ہݨ تاں آہدے نے گناہ ہی کائنی۔ اے کوڑ مارݨ گناہ کائنی ڄݨے۔ نعوذ باللہ، حضور فرمایا کوڑے تے لعنت، قرآن۔ او آہدے کوڑ ہے کیا؟ اللہ معافی ݙے۔ اللہ بچاوے۔ لوگو، خوف کرو، خوف کرو۔ اے دھوکے دی زندگی تھوڑے ݙیہاڑے مک ویسی۔ اڳاں قبر دے وچ جل ویسوں۔ لوگ ٻئے ہوسن، ملک ٻیا ہوسی، ٻولی ٻئی ہوسی۔ انہاں دے متھے ونڄ لڳسوں۔ اللہ مہربانی کرے۔ ایویں جو منہ توں کپڑا جو لہاویں نا، نبی دے کلمہ دی خوشبو آندی کھڑی ہووے۔ حضور علیہ الصلوۃ والسلام دا صدقہ، اللہ کرم کریسی سارے۔ اللہ ساݙا ایمان سلامت رکھسی۔ ہݨ ٹائم تاں ختم ہے، بالکل قریب۔ اچھا چلو، انہیں نعت پڑھݨی ہے۔ چلو سݨو، تھوڑی جہی ڳالھ سݨو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ رابعہ بصری رحمت اللہ علیہ کوں آکھیا، جیلے مراں نا، ہوں ویلے میݙے کول پچھیں۔ کئی ڄݨے دے بعد اعلان تھیا بھئی مر ڳئے۔ او خچر تے چڑھی تے آ ڳئی، خچر دی سواری کریندی آئی۔ لوک اوکوں دیوانی سݙیندا، پاڳل ہی سݙیندا۔ اللہ والے کوں لوک پاڳل ہی سݙیندے، قسم نہیں۔ جݙݨ آئی نا، لوک جنازہ پڑھی کھڑے ہن، دعا منگی کھڑے ہن۔ ایویں خچر توں آئی تے لتھی، آکھیا ذری ہٹ ونڄو، میں ایندے نال ڳالھ کرݨی۔ کہ اماں مر ڳئے، ایندے نال کہیں ڳالھ کرݨی تے مر ڳئے۔ میں کہ تہاݙے کیتے مر ڳئے نا، ساݙے کیتے زندہ ہے۔ انہاں ہک دیوانی عورت ہے یار، چلو، او اپݨی ڳالھ تے، او ہٹ ڳئے۔ اوں کپڑا اتوں لاہیا تے میں آکھیا وعدہ کیتا ہاوی۔ میکوں ݙسا ہݨ تیݙا شان ڈھیر ہے یا میݙا ڈھیر ہے؟ اوں آکھیا میݙا ڈھیر ہے۔ اوں آکھیا اڳے کیوں نہیں ݙسیا؟ پہلے زندگی وچ کیوں نہیں ݙسیا؟ مر کے آن ݙسائی۔ اوں آکھیا مرݨ دا میکوں پتہ کائنا، میں کیویں مرساں؟ لوک سمجھ آئی؟ اللہ ڄاݨے میں کیویں مرساں۔ میں خبر ہے ہݨ تاں میں مسلماناں دی موت، موئے نبی دی غلامی وچ موت آئی ہے۔ مسلماناں میݙا جنازہ پڑھے، دعا منگی ڳئی ہے، میݙا شان ڈھیر۔ توں اڄاں عالم دنیا وچ پئی وسدیں، اللہ ڄاݨے کیویں مرسیں۔ مسلمانو، اللہ تعالیٰ ساکوں رحمت فرماوے، حضور دا صدقہ کرم کرے۔ درود شریف پڑھ، حضور دی ذات۔ آ ونڄ میں نعت پڑھ وینداں۔ ہݨ میݙے پاک نبی دے غلامو، جݙݨ یوسف کھوہ وچ آیا، بھراواں آکھو ٻکری دا لیلا کٹھا، خون دے وچ چولا پسایا، ول شام کوں، رات کوں قرآن آہدے وجاءوا أباهم عشاء يبكون۔ عشاء کوں دھاڑ دھاڑ گھتی آئے۔ بابا ٻاہر نکلیا، اوں کہ پترو خیر ہے؟ اوں کہ ابا، جیڑھے بھرا کوں گھن ڳئے ہاسے بگھاڑ کھا ڳئے۔ اوں کہ جانور نہیں کھا سڳدے، نبی دے پتر کوں جانور نہیں کھا سڳدے۔ اچھا۔ میکوں لوک آکھن مولوی گھن وتے، اڳے آکھن مولوی بدنام ہے مولوی۔ اچھا، تھوڑی جی سݨے نا، پتہ آ ونڄے، آ ڳئے۔ ہاں، او آ ونڄے۔ ول اوندے آنے توڑی تیکوں ڳالھ کجھ سݨا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت۔ اے نعرے والا جیڑھا ٻیٹھے، ایں نعت ہی پڑھݨی ہے۔ تے او میکوں پیارا ہے ݙاڈھا، جتھاں میکوں ٹکرے میݙی خدمت کرے۔ اللہ تعالیٰ ہک نعمت کولوں محروم کیتے، دید آلی کولوں، پر خدا نبی دی ثنا خوانی۔ سمجھ کیݙا وݙا اعزاز ہے۔ حضور دا غلام ہے، وأحسن منك لم تر قط عيني۔ حضور دا غلام ہے، حضور ایویں آندے پئے تے او حضور دو ول ول ݙیکھے۔ حضور فرمائے، کجھ آہدے حسان؟ اوں آکھیا، جی ہا، میں کجھ تہاݙی محبت دے شعر لکھن، اجازت ݙیو تاں میں پڑھاں چا۔ حضور فرمایا، ایں نہ پڑھ۔ ول حضور منبر وچھوایا، اتے حضور نے اپݨی چادر وچھائی، فرمایا نے، ہݨ حسان پڑھ۔ وچ مطلب میں ثنا خواں دی عزت ہے۔ اساں تاں آکھے مولوی ہے تے مولودی ہے تے نعت خواں ہے تے جل ملی اللہ۔ اللہ تعالیٰ رحمت کرے۔ اے نبی دے جیڑھے کجھ الیندے نا، اے قیامت والے ݙیہاڑے تساں اے پڑھدن، إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها۔ وقال الانسان ما لها یومئذ تحدث اخبارها۔ جیڑھا کجھ اساں اتھاں کرینے ہیں یا الینے ہیں نا، جیویں اخبار نہیں آندی، بندہ چائی ٻیٹھا ہوندے اخبار، تے پڑھدا ٻیٹھا ہوندے، ایویں ساݙی ساری زندگی دی اخبار ساݙے ہتھ وچ آسی تے اساں آپ پڑھسوں۔ یومئذ تحدث اخبارها بأن ربک اوحیٰ لها، جیڑھے حال اتھاں کرینے تیݙے سامݨے آئے کھڑے۔ فمن یعمل مثقال ذرۃ خیرا یرہ، اللہ ہک ذرہ تیݙی نیکی نہ چھپیسی، شرا یرہ، نہ تیݙی بدی چھڑیسی، ہک ذرہ ہی تیݙے کول رب حساب کیتی۔ معافی ݙے ݙیوے تاں مالک ہے، کہیں کول نہ پچھے تاں مالک ہے۔ ہیں سئیں، نہ پچھے، اوندی مرضی۔